میرا اک پٹرول پمپ نال واسطہ ہے، اگر میں اس حوالے نال وی آکھاں، میرے ملتان دے وچ کیا ڈی سی صاحب نوں، کیا کمشنر صاحب نوں، یا اپنا دے سول ڈیفنس والیاں نوں، انہاں نوں انہاں چیزاں دا علم نہیں کہ تہاڈا ہر جگہ دے اتے ایہہ ایرانی تیل وکدا پیا، ایرانی تیل چلدا پیا، اتھوں دا ایس ایچ او وی منتھلی لیندا پیا، اتھوں دا سول ڈیفنس والے وی منتھلی لیندے پئے۔ اوہ ایہہ وی نال آہدے نیں کہ اساں اتوں منتھلی دیندے پئے۔ کیا ایہہ انہاں پمپاں نوں بند کر دیو، ایہہ لائسنس دیونے بند کر دیو۔ ایہہ اگر انہاں دے اس دے اتے چلنا ہے ایرانی تیل تے، ول ہر کسے نوں آزادی دیو، ہر کوئی اپنا لے لیسی۔ مہربانی۔ حاجی صاحب، بڑا اہم تساں سوال کیتا ہے اور یقیناً میکوں وی اک پوائنٹ مل گئی ہے۔ ایرانی تیل دا تساں مطلب، یعنی آکھیا کہ ایرانی تیل وکدا پیا ہے۔ اوں توں بعد اساڈی حکومت پنجاب نے کھلا پٹرول ویچن تے وی پابندی لائی، پوائنٹ لاون تے وی پابندی لائی، اور صرف اوہ پابندیاں جیہڑیاں ہن صرف کاغذاں دی حد تک موجود کھڑیاں ہن۔ تے مطلب تساں کیا سمجھدے وے، پوائنٹ جیہڑے ہن ایہہ وی ہونے چاہیدے یا نہیں ہونے چاہیدے؟ دوجا جیہڑا تساں ایرانی تیل دا الزام لیندے پئے وے، تہاڈے کول ایہدا کوئی ثبوت ہے؟ میں ایہدا 101 ثبوت دیساں کہ کون کون منتھلی لیندا پیا، کس کس جگہ تے وکدا پیا ہے اور کیوں۔ اگر ایہہ 16 روپے گھٹ تے ریٹ ملدا پیا ہے، ایہہ تمام انہاں نے ڈیلراں نے اتھے ہر کسے نے اپنا اپنا پوائنٹ لا لئے، جیندا ہر جگہ دے اتے ہر علاقے دا ایس ایچ او اس جگہ توں منتھلی وصول کریندا پیا۔ انہاں دے کارندے آہدن کہ جناب آؤ منتھلی دیو، نہ تہاڈا چالان کرنے۔ اوہ منتھلی دیندن، لیٹر پچھوں 16 بچیندے، 2 روپے اوہ منتھلی دے کے 14 روپے ول وی بچیندے پئے۔ حالانکہ ایہہ ٹرانسپورٹ دے واسطے ایہہ زہر ہے اک۔ سانوں اگر اس چیز دا اوہ ہووے، ساڈے اتے آ ویندے کہ جناب ایہہ اوگرا دے وچ، اس دے وچ آؤ تساں، سول ڈیفنس والے آ ویندے کہ جناب تہاڈا تاں پمپ ہی ٹھیک کوئی نہیں، جناب تہاڈی تاں فلانی شے ٹھیک کوئی نہیں، تہاڈا فلانا بلب نہیں جلدا پیا، تہاڈی فلانی موٹر نہیں چلدی پئی۔ ساڈے پاسے تاں انہاں نوں بڑا زور لگدا ہے۔ کیا انہاں نوں اوہ پاسا نظر نہیں آندا؟ انہاں نوں اس پاسے وی دیکھنا چاہیدا ہے کہ اساں کریندے کیا پئے۔ جتھوں تساں منتھلیاں دے انبار لوا چھوڑے نیں اپنے افسراں نوں، اتھے بئے پاسے وی دیکھ لو، انہاں غریب پمپ والیاں نوں وی کوئی مزدوری دا موقع دیو۔ اور اگر نہیں ایہہ چل سکدا تاں میں تاں ایہہ آکھساں کہ ول انہاں سارے جیہڑے کمپنیاں ہن، کیا گو اے یا پی ایس او اے، یہ وہ، انہاں ساریاں نوں بند کرا کے صرف انہاں نوں دے دیو کہ بھئی ایہہ ایرانی تیل ویچ لو۔ ہاں جی، بہت شکریہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ہمیشہ توں ساڈا تہاڈے نال وعدہ ہوندا ہے کہ اساں ملک پاکستان دی اہم شخصیات دے نال اور خاص طور تے اوں شخصیات دے نال تہاڈی ملاقات کروینے ہیں کہ اگر اساں وسیب دی گل کرینے یا پاکستان دے نامور لوگاں نال تہاڈی ملاقات کروینے۔ اج جیہڑی شخصیت میرے درمیان موجود ہے، جنہاں دے نال تہاڈی ملاقات کرواون ویندا پیاں، مدینۃ الاولیاء ملتان شریف دا اک خوبصورت حوالہ، خوبصورت شخصیت حاجی عبدالغفار ڈوگر صاحب۔ آپ ماشاءاللہ سیاسی و سماجی بہت بڑا آپ دا سفر ہے، اور اگر میں ایویں کیوں نہ آکھاں کہ شریف النفس شخصیت ہن، ہمیشہ توں غربت نال، غریباں نال اور علاقے دے انہاں لوگاں دے نال محبت کیتی ہے کہ جیہڑے لوگاں دے نال انہاں دی جڑت ہے۔ تاں ناظرین، انہاں نال گفتگو کریسوں، سیاسی حوالے دے نال وی انہاں نال گل بات کریسوں کہ آون والے الیکشناں دے وچ تہاڈی کیا پلاننگ ہے اور کس طریقے نال، کیہڑی پارٹی توں تساں کھڑے وے، تمام گفتگو انہاں دے نال کرینے ہیں۔ تاں آؤ گفتگو والے پاسے وینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاجی صاحب، کیا حال ہے؟ طبیعت، صحت، مزاج کیسے نیں آپ دے؟ جی بالکل ٹھیک ہے، اللہ دا کرم ہے بھائی۔ اچھا حاجی صاحب، اساں ڈٹھا کہ پچھلے کجھ عرصے توں تساں تحریک لبیک دے نال تہاڈی وابستگی آہی، ول تہاڈے نال تہاڈا بیٹا، تہاڈا بھتیجا، تہاڈا لخت جگر حاجی ملک بابر ڈوگر صاحب، جیہڑے کہ خالق حقیقی دے نال ونج ملے، جیہڑے کہ انتقال کر گئے۔ ہن اگاں تہاڈی سیاسی کیا مطلب مصروفیت ہے، کیا ٹارگٹ ہے؟ سیاست چ رہسو، سیاست چھڑیسو یا کیا مطلب پلاننگ ہے؟ جی سر۔ گزارش ایہہ ہے کہ میں سیاست چھوڑاں وی تاں میں جس دا نعرہ ہے لبیک یا رسول اللہ، اس نوں تاں نہیں چھوڑ سکدا۔ جی۔ اصل جیہڑی چیز ہے کہ اگر بانی لبیک جیہڑے ہن، اگر انہاں لوکاں نے سانوں ٹکٹ دتی تاں اساں اپنی سابقہ سیٹاں تے ضرور لڑسوں تحریک لبیک وچ۔ اور اگر انہاں نہ دتی تاں میں انشاءاللہ ول وی لبیک دی خدمت کرن نوں تیار ہوساں۔ حاجی صاحب، پہلے ملک صاحب ہوراں دے دورانیے دے وچ پچھلے الیکشن 2024 دی اگر اساں گل کریے تاں تقریباً ترے ٹکٹاں تہاڈے کول ہن۔ ہک وڈی ہئی اور ہک جیہڑی ہے، دو صوبائی ہن اور میرے خیال ہے ہک جیہڑی ہئی اوہ مرکزی دی ہئی۔ ہن اگوں کیونکہ تساں کیا سمجھدے وے کہ تساں اپنی ہی فیملی دے وچوں کہیں کوں میدان دے وچ گھن کے آسو یا ایندے اتے باقاعدہ لوکاں دے نال کوئی مشاورت کریسو؟ دیکھو جی، ہک ہی گھر وچ تاں سب کچھ نہیں ہوندا۔ انشاءاللہ میں کوشش کریساں کہ اپنے تعلقداراں نوں، دوستاں نوں، سماجی کارکناں نوں اور لبیک دے چاہن والیاں نوں ہی اساں نال شامل کر کے اور اپنے نال ٹور کے اساں انشاءاللہ ایہہ الیکشن لڑسوں، اپنی سیٹ انشاءاللہ اساں کڈھیسوں۔ حاجی صاحب، معذرت نال، ایں حوالے دے نال کہیں دے نال کوئی ملاقات یا کوئی نشانے تے یا کوئی ناں کوئی ایویں مطلب سامنے آندا پیا ہو؟ کیونکہ یقیناً تساں، اساں ہمیشہ توں ڈٹھا ہے، اساں تاں تہاڈے ہتھاں دے وچ جوان تھئے ہیں، تساں کوئی وی کم کیتا ہے بغیر پلاننگ نہیں وے کریندے، تاں کوئی ایسا ہے کہ جیہڑا تہاڈے نال مطلب ایں حوالے نال کھڑا ہووے؟ میں علاقے دے کجھ ایسی شخصیت ہن جیہڑے ٹکٹ دے خواہشمند وی ہن اور لڑسن وی او ضرور انشاءاللہ۔ اساں انہاں دے نال وی کھڑسوں، انہاں نوں انشاءاللہ ٹکٹ وی ایم پی اے دی ڈیویسوں اور اپنے نال کھڑا کے انہاں نوں لڑیسوں۔ یعنی تہاڈا پروگرام بطور ایم این اے لڑن دا ہے، ایم پی اے جیہڑے ہن او تساں کہیں بئے کوں ٹکٹ دیسو؟ ساڈے گھر وچ پہلے جیہڑا ہا، ہک ساڈا سلمان الہی ایم پی اے دی سیٹ تے پہلے لڑا ہا اور میں 220، حلقہ 220 دے وچ میں وی صوبائی اسمبلی تے ٹکٹ تے لڑا ہاں، اور میں اپنے بیٹے نوں میں ایم این اے تے لڑایا ہا۔ اور انشاءاللہ ایہہ اساں ایہہ نہیں آہدے کہ بھئی اساں جیت ویسوں یا ہار ویسوں، دل وچ جذبہ ہے کہ اساں انشاءاللہ تحریک لبیک دی خدمت کریسوں۔ حاجی صاحب، ہک توں دو سوال بڑے اہم۔ اساں اگر ایں ٹائم موجودہ، کیونکہ تہاڈا وی زراعت نال تعلق ہے، تساں خود وی ہک کسان ہو اور ہمیشہ توں تہاڈی کھیتی باڑی دے نال جڑت رہی ہے۔ اج تساں ڈیہدے پئے ہو کہ پاکستان دے وچ جیہڑا کسان ہے، او انتہائی مشکلات دے وچ ہے۔ او کنک، او گندم جیندی خاطر میرے خیال دے مطابق اساں بڑی ساری محنت کرینے ہیں۔ ایں ٹائم کسان جیہڑا ہے، او کنک دے ریٹ توں یا باقی چیزاں توں پریشان ہے، تے ایندے حوالے نال کیا آکھسو؟ کسان دی انہاں لوکاں نے اپنے کمیشن بناون توں باہروں گندماں منگا کے میرے کسان دا انہاں نے برا حال کر چھوڑیا۔ ہن کسان کول اتنی جرات نہیں کہ او زمین پہلے ہک ویچ کے اور اپنی کپاہ گاڑ لیندا، اگاں واسطے اپنا کوئی کم چلیندا۔ ہن نہ کوئی کنک گھندا ہے، بوہے در بوہے تے پئی اے، کوئی 2500 آ کے دسیندا، کوئی 2400 دسیندا، کوئی 2600 دسیندا۔ اتنے نال تاں انہاں دا گزارا ہی نہیں۔ اگر میں ایہو سوال انہاں تے کراں، ایہہ اپنے مرکزی لیڈراں دے اتے، کہ تساں اگر کھاد the rate گھٹا دیو تے بجلی the rate گھٹا دیو، تاں کسان نوں ول اڈی سہولت دے دیو۔ کوئی ضروری تاں نہیں بھئی تساں ساڈی گندم 5000 تے خریدو، نہ خریدو، سانوں سہولیات دیو۔ اس واسطے اساں انشاءاللہ ایہہ وی کوشش کریندے پئے کہ اساں کسے وی انداز نال اپنے کسان بھراواں دی مدد کراں۔ اچھا، اسے مدینۃ الاولیاء ملتان شریف دے نال تہاڈی جڑت، ہک سیاسی گھرانہ۔ ایں علاقے دے وچوں ہک، یعنی بڑے عرصے توں ہک جدوجہد چلدی پئی ہے الگ صوبے دی۔ تساں کیا سمجھدے وے کہ الگ صوبہ کتنا کو ضروری ہے، کیا بننا چاہیدا ہے یا نہیں بننا چاہیدا؟ دیکھو جی، ساڈا جیہڑا نظریہ ہے، سانوں جو ساڈے اس خطے نوں چاہیدا ہے، الگ صوبہ چاہیدا ہے، مگر ایسا صوبہ چاہیدا ہے جس دے وچ اختلاف نہ ہووے۔ اگر کسے ناں رکھن دے اتے کوئی اختلاف پیدا کر کے اور کراچی والے حالات اتھے نہ پیدا ہو ونجن، اتھے سوچ سمجھ کے صوبے دا ناں رکھن اور اتھے صوبہ بننا ضروری ہے۔ اساں، گیلانی صاحب وی ایہدی کوشش کریندے پئین، اساں وی اوہدی تائید کریسوں۔ کیا سمجھدے وے، صوبہ بنن دے نال کیہڑے کیہڑے مسائل ہن جنہاں دے اتے، جیہڑے کہ قابو پائے ویسن؟ تقریباً ہر مسائل دے اتے 70% تاں ہر مسائل تے ہو ویسی۔ اور اگر میں آکھاں، میرا ایک پٹرول پمپ نال واسطہ ہے، اگر میں اس حوالے نال وی آکھاں، میرے ملتان دے وچ کیا ڈی سی صاحب نوں، کیا کمشنر صاحب نوں یا اپنا سول ڈیفنس والیاں نوں، انہاں نوں انہاں چیزاں دا علم نہیں کہ تہاڈا ہر جگہ دے اتے ایہہ ایرانی تیل وکدا پیا، ایرانی تیل چلدا پیا۔ اتھوں دا ایس ایچ او وی منتھلی لیندا پیا، اتھوں دا سول ڈیفنس والے وی منتھلی لیندے پئے۔ اوہ ایہہ وی نال آہدن کہ اساں اتوں منتھلی دیندے پئے۔ کیا ایہہ انہاں پمپاں نوں بند کر دیو، ایہہ لائسنس دیونے بند کر دیو۔ ایہہ اگر انہاں دے اس دے اتے چلنا ہے ایرانی تیل تے، ول ہر کسے نوں آزادی دیو، ہر کوئی اپنا لے لیسی۔ مہربانی۔ حاجی صاحب، بڑا اہم تساں سوال کیتا ہے اور یقیناً میرے کو وی اک پوائنٹ مل گئی ہے۔ ایرانی تیل دا تساں مطلب، یعنی آکھیا کہ ایرانی تیل وکدا پیا ہے۔ اوں توں بعد اساڈی حکومت پنجاب نے کھلا پٹرول ویچن تے وی پابندی لائی، پوائنٹ لاون تے وی پابندی لائی، اور صرف اوہ پابندیاں جیہڑیاں ہن صرف کاغذاں دی حد تک موجود کھڑیاں ہن۔ تے مطلب تساں کیا سمجھدے وے، پوائنٹ جیہڑے ہن ایہہ وی ہونے چاہیدے یا نہیں ہونے چاہیدے؟ دوجا جیہڑا تساں ایرانی تیل دا الزام لیندے پئے وے، تہاڈے کول ایہدا کوئی ثبوت ہے؟ میں ایہدا 101 ثبوت دیساں کہ کون کون منتھلی لیندا پیا، کس کس جگہ تے وکدا پیا ہے اور کیوں۔ اگر ایہہ 16 روپے گھٹ تے ریٹ ملدا پیا ہے، ایہہ تمام انہاں نے ڈیلراں نے اتھے ہر کسے نے اپنا اپنا پوائنٹ لا لئے، جیندا ہر جگہ دے اتے ہر علاقے دا ایس ایچ او اس جگہ توں منتھلی وصول کریندا پیا۔ انہاں دے کارندے آہدن کہ جناب آؤ منتھلی دیو، نہ تہاڈا چالان کرینے۔ اوہ منتھلی دیندن، لیٹر پچھوں 16 بچیندے، 2 روپے اوہ منتھلی دے کے 14 روپے ول وی بچیندے پئے۔ حالانکہ ایہہ ٹرانسپورٹ دے واسطے ایہہ زہر ہے اک۔ سانوں اگر اس چیز دا اوہ ہووے، ساڈے اتے آ ویندے کہ جناب ایہہ اوگرا دے وچ، اس دے وچ آؤ تساں، سول ڈیفنس والے آ ویندے کہ جناب تہاڈا تاں پمپ ہی ٹھیک کوئی نہیں، جناب تہاڈی تاں فلانی شے ٹھیک کوئی نہیں، تہاڈا فلانا بلب نہیں جلدا پیا، تہاڈی فلانی موٹر نہیں چلدی پئی۔ ساڈے پاسے تاں انہاں نوں بڑا زور لگدا ہے۔ کیا انہاں نوں اوہ پاسا نظر نہیں آندا؟ انہاں نوں اس پاسے وی دیکھنا چاہیدا ہے کہ اساں کریندے کیا پئے۔ جتھوں تساں منتھلیاں دے انبار لوا چھوڑے نیں اپنے افسراں نوں، اتھے بئے پاسے وی دیکھ لو، انہاں غریب پمپ والیاں نوں وی کوئی مزدوری دا موقع دیو۔ اور اگر نہیں ایہہ چل سکدا تاں میں تاں ایہہ آکھساں کہ ول انہاں سارے جیہڑے کمپنیاں ہن، کیا گو ہے یا پی ایس او ہے، یہ وہ، انہاں ساریاں نوں بند کرا کے صرف انہاں نوں دے دیو کہ بھئی ایہہ ایرانی تیل ویچ لو۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ حاجی صاحب، آخر دے وچ جھوک ٹی وی پاکستان نہیں، پوری دنیا دے وچ ڈٹھا ویندا ہے۔ آخری پیغام کیا دیونا چاہسو؟ میں آکھساں کہ اپنے آپ نوں سدھارو، اللہ اور رسول دا ناں لو، اپنی نماز پڑھو، اللہ اور رسول دے رستے تے چلو۔ میرے قائد، میرے ٹی ایل پی دے، انہاں دے مشورے دے نال چلنا چاہیدا ہے۔ کیا تیل ہے، کیا ہے؟ ایہہ باہر دے ملک جیہڑے نیں، ساڈے قرآن کریم دی بے حرمتی کردے نیں، سوائے ساڈے قائد توں کوئی بندہ نعرہ لاون والا نہیں، اور نہ ہی ایہہ ڈردے نعرہ لیندے نیں اس چیز دا۔ صرف اک میرا قائد ہے جو ایہہ نعرہ لیندا ہے۔ حاجی صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں وسیب دے وچ بولیاں ونجن والی تمام زباناں دی نمائندگی کیتی ہے، بے شک اردو ہووے، رانگڑی ہووے، بلوچی ہووے، سرائیکی ہووے۔ تاں جھوک ٹی وی دی جیہڑی نمائندگی ہے، تساں بطور اک سیاسی شخص ایکوں کیویں ڈیہدے وے؟ اساں تاں ایہہ آہدے کہ جھوک ٹی وی بہت اچھا ہے، بہت اچھی زباناں، تمام زباناں دی ایہہ خیر خواہی کریندے اور تمام زباناں اس وچ بولیاں ویندن۔ میں تاں ایہہ آکھساں کہ جھوک ٹی وی جیہڑا اس طرح ٹر کے سروے کریندا ودا ہے، ایہہ سارے چینل توں اچھا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، آخر دے وچ میں ملتان ڈی سی او صاحب، کمشنر صاحب اور سول ڈیفنس دے لوگاں نال مخاطب ہاں کہ میں اک اپیل کریساں میرے صوبے دے وزیر اعلیٰ نوں، مریم نواز نوں، کہ ایہہ تیرا بہت بڑا جھنڈا چکیا ہویا ہے کہ میں ہر چیز نوں سدھریساں، سنبھلیساں اور کریساں۔ کیا کڈاں تہانوں اس چیز دا پتہ چلے کہ بھئی ایہہ ایرانی تیل کیویں وکدا پیا اور کیا کریندے پئے؟ تھوڑا جیہا اس پاسے توجہ دیو۔ ساڈا ٹرانسپورٹراں دا، ساڈا پمپ ہولڈر دے ڈیلراں دا، ساڈا ایہہ اپیل ہے مریم نواز نوں کہ ذرا اس پاسے وی غور کر لو۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن حاجی عبدالغفار ڈوگر صاحب۔ آپ مدینۃ الاولیاء ملتان شریف دا بہت بڑا حوالہ ہن، بہت بڑا سیاسی گھر ہن اور بہت بڑا سماجی گھر ہے آپ دا، اور آپ نے ہمیشہ توں کساناں دے نال، وسیب وسبے دے لوگاں دے نال جڑت رکھی ہے اور بھائی چارے دے نال زندگی گزاری ہے۔ اور ہن پروگرام دے آخر دے وچ میں ملتان دی انتظامیہ دے نال مخاطب ہاں، جیندے وچ کمشنر صاحب، ڈی سی او صاحب اور سول ڈیفنس دے جیہڑے لوگ ہن، جنہاں دے دعوے تے بہت سارے ہن کہ اساں ہر چیز تے ساڈی توجہ ہے اور یقیناً ہونی وی چاہیدی ہے۔ اگر میں ملتان دے حوالے دے نال ایہہ گل کراں کہ ملتان دے وچ اس ٹائم سینکڑاں دی تعداد دے وچ یونٹس جیہڑے خالی پوائنٹ لائے ہوئے نیں پٹرول دے، آیا کیا انہاں دے کولوں کوئی لائسنس ہے؟ نہیں۔ آیا کیا انہاں کوں کون اختیارات دیندا ہے؟ میں سمجھدا کہ بغیر کہیں دی سپورٹ دے، بغیر کہیں دی پشت پناہی دے کوئی وی شخص غلط کم یا ایسا عمل نہیں کر سکدا۔ تے میں گزارش کریساں ملتان دے ڈی سی او صاحب کوں اور کمشنر صاحب کوں اور سول ڈیفنس دے لوگاں کوں کہ خدارا، خدارا خیال کرو، کیونکہ ہک تاں ایرانی پٹرول جیہڑا ہے گڈیاں واسطے ایویں ہے جیویں حاجی صاحب نے آکھیا کہ زہر ہے۔ دوجی گل ہے کہ کھلا پٹرول اتنا اک عام وکدا پیا ہے، تساں ڈیہدے پئے ہوسو کہ بہت سارے واقعات ساکوں دیکھن کوں ملدے نیں۔ اوہ کیوں ملدے نیں؟ کہ کھلا پٹرول جدن الاؤ نہیں، کھلا پٹرول ویچنا، ایرانی پٹرول ویچنا یا غلط چیز ویچنا، تاں ول سول ڈیفنس دے لوگ اور ڈی سی او صاحب، کمشنر صاحب، ملتان دی انتظامیہ کیہڑی جگہ تے موجود ہے، کتھاں ستی ہوئی ہے؟ اگر ایندا مطلب ہے کہ ملتان دی انتظامیہ سکون دے نال نیندر دے وچ ہے، تاں ول یقیناً کوئی نہ کوئی ایسا شخص ضرور ہے جیہڑا لفافہ، جیہڑا منتھلی ہر مہینے گھندا پیا ہے تے اور انہاں دا جیہڑا کاروبار ہے، انہاں دا جیہڑا دھندا ہے، اوہ چلدا پیا ہے۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت ایں شعر دے نال، خواجہ غلام فرید دے انہاں الفاظاں دے نال تہاڈے کولوں اجازت چاہساں کہ ہن تھی فریدا شاد ول، ہن تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، ایہہ جھوکاں تھیسن آباد ول، ایہہ نین نہ واسی ہک منی۔ بہت شکریہ، بہت مہربانی۔